تک‌نوازان، برنامهٔ شمارهٔ 213. در این برنامه هنرمندان اسدالله ملک، رضا ورزنده، منصور نریمان و جهانگیر ملک قسمت‌هایی را در مایهٔ افشاری اجرا می‌کنند. پایان برنامهٔ شمارهٔ 213.